توجہ ءِ گوما، اخلاص ءِ گوما، عاجزی و انکساری ءِ گوما، سمجھگ ءِ گوما، سمجھگ ءِ توفیق نصیب بکن۔ گوشگ و گوشدارگا چی بعد، سمجھگ و سمجھارینگا چی پد، افہام و تفہیما چی بعد، رب پاک مارا و شمارا درسانا سنت زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ ساریا ما عرض کتگا و بار بار بھی عرض کتا ای گپارا، مئے شمئے آخری نبی و پیغمبر حضرت محمد رسول اللہ ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم ءِ کل زندگی مبارک، حیات طیبہ 63 سال، 63 سالانی توکا 53 سال مکہ شریف ءَ گوست، آئی ءَ مکی زندگی۔ 10 سال مدینہ شریف ءَ گوست کہ آئی ءَ مدنی زندگی۔ مکی زندگی تفصیل ءِ گوما ما شما اشکو۔ پدا مدنی زندگی سے مراحل تقسیم۔ مرحلہ اول 1 ہجری ءَ بگر تاکہ 6 ہجری ءَ۔ مرحلہ دوم 6 ہجری ءَ بگر داں کہ 8 ہجری ءَ۔ اور مرحلہ سوم 8 ہجری ءَ بگر داں کہ آخری 11 ہجری ءَ۔ مرحلہ اول ہم تفصیل ءِ گوں مئے شمئے دیما آتک۔ 1 ہجری ءَ بگر 6 ہجری ءِ تذکرہ ہم مئے شمئے تفصیل ءِ گوں اشکو۔ ایشی چی بعد دومی مرحلہ شروع کو، 6 ہجری ءَ بگر داں کہ 8 ہجری ءَ۔ دومی مرحلہ ءِ توکا مانگو دو بنیادی چیزاں، یکے گوشاں صلح حدیبیہ، دومی گوشاں خطوط تبلیغ، اشاعت دین ءِ واسطہ، دین ءِ شنگ کنگ ءِ خاطرہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جہان ءِ مزنیں بادشاہانی سرا خط دیم the, آہاں ایمان ءِ دعوت دا۔ صلح حدیبیہ ءِ واقعہ تفصیل ءِ گوں ہمیشیں دیما آتک۔ خطوطانی تذکرہ ہمیشیں دیما بوگا ایں۔ اور اے خطوطانی تذکرہ ءِ آخری مرحلہ، بزاں دومی مرحلہ ءِ آخری عنوان و بنگپاں ما شما سرندے۔ ایشی چی بعد اللہ تعالی زندگی دا انشاءاللہ سیمی مرحلہ ءِ بندات بی، دانکہ پدا سیمی آخری مرحلہ بی، دانکہ 11می ہجری ءَ تک کہ ہرچی گپ و ہبر باں، تفصیلاً، تشریحاً، توضیحاً بیان باں۔ ایشی چی بعد گڑا عنوان ہلاس بی۔ بلے انوں تک ما شما تنگلی سیمی مرحلہ شروع نہ کتا۔ دومی مرحلہ ءِ تذکرہ بوگا ایں۔ دومی مرحلہ ءِ آخری حصہ و بہر ءِ تذکرہ بوگا ایں۔ صلح حدیبیہ چی بعد اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ خطوطانی یک تذکرہ ترتیب شروع کو۔ بلاہ بلاہیں کافرانی سرا، بادشاہانی سرا خط دیم the کہ مسلمان بہ بے، ایمان بیارے۔ ہمے سلسلہ ءِ یک کڑی، ہمے لڑی ءِ یک مرواردے مرچگیں عنوان ءَ کہ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ فاتح مصر، آئرا خط دا، دیم the کہ خط ءَ بر جلندی بادشاہ مشہور و معروفی آئی بدئے، آئی چکانا بدئے کہ یک نام جیفرا، یک نام عبد۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ یک ذہین، فطین، سمجھداریں، بیداریں، وفاداریں، جان نثاریں صحابی ءَ۔ ما عرض کو کہ خطانی دیم دیگ ءِ واسطہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم انتخاب کو مردمانی، عام مردمارا نہ دا کہ برو بدے۔ شریں، زانتکاریں، سمجھداریں، بیداریں مردم درچت و انتخاب کو۔ لہذا ما عرض کو عمرو بن العاص ایک عام انسانی نیا، سکیں تیزیں مردمے آ، سک ذہین، فطین، سمجھدار، بیدار، بہادرے بی، جنگی بلائیں کمانڈرے بی۔ تب تو فاتح مصر، سیاسی امور شریں تجربہ ءَ را حاصل، سک زانتکار و بلد، انتظامی امور، سیاسی امور، بہتر سے بہتر نظام بنائیں۔ فاتح مصر عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ۔ خط دا واجہ تو بری پسران جلندی ءَ بدے۔ یکے نام عبد ایں، یکے نام جیفر ایں۔ برو شاں ایمان دعوت بدے، رو مسلمان۔ خط ءِ عنوان ءِ خلاصہ، انچو کہ آدگرانی تذکرہ ما کتا، ایشی ہمیں گوشگا۔ درستاں ساری بسم اللہ الرحمن الرحیم۔ ایشی ءَ چی بعد محمد رسول اللہ نیمگا چی خطے پسران جلندی نیمگا، جلندی چکانی نیمگا۔ عبد و جیفر، سلام پہ ہما شخص ءَ کہ مسلمان بہ بیت، سلام پہ ہما شخص ءَ کہ ہدایت ءِ پشت ءَ بیت و اتباع بکنت۔ ایمان بیار، مسلمان ببوت۔ گواہی بدے اے ہبرے کہ اللہ علاوہ دگہ معبودے نیست۔ و ما اللہ ءِ گواہی ہم بدے، ما اللہ ءِ رسول و پیغمبروں۔ اللہ تبارک و تعالی پورے مخلوقاتانی واسطہ منا پیغمبر و نبی جوڑ کتگ و دیم دات۔ درہائینانی واسطہ پیغمبر، یک قومی، یک میتگی واسطہ نہ۔ لہذا ایمان بیار، مسلمان ببو، سلامت بے۔ ایمان بیار، بادشاہی بوتگے و انگا بادشاہ بے۔ اگاں تو گندے ایمان نیاورت، اے بادشاہت وشیانی تو توکا اے ختم بی، زائل بی رو۔ مسلمان بے تئی بادشاہی بچی، اگاں گندے تو مسلمان نہ بوتے تئی بادشاہی دستا چہ رو، کہ سرپد بو بزان اے برا۔ اللہ تعالی منا پیغمبر کتو دیم داتا، بترسونی ہما مردمانا کہ آنی دل زندگاں۔ ہما کہ آنی دل زندگاں، ہما بترسونی اللہ عذابا چہ۔ اے خط ءِ عنوان و خلاصہ کہ من شمے دیما پیش کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم لکھتگ۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ خط ءَ را زرت و آتک۔ درساں پیش عبد ءِ گوما ملاقات۔ شما خطے آورتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ قاصد۔ گوشی، ما اصل و مستر منی برات ایں، اعلیٰ رئیس ہما ایں۔ مستر و سرکماش ہما ایں، بادشاہ ہم ہما ایں۔ تو گڑا چوکا من ترا براتے گوما ملاقات پرمائیں، تو گڑا آئی ملاقات بکن، وتی گپ و ہبراں پیش کن۔ بلے تو من بگو تو چی دعوت دیگا مارا اتکگی، مارا تو چی گوشی؟ شی بلے ما اتکگوں دعوت دیگا شمے، ما اتکگوں شمے دعوت دیگا کہ آ ذات عالیہ علاوہ دگہ معبود نیست۔ معبود برحق یک و یکتائیں مولا ذوالجلال ذات انت۔ بت پرستیا یلہ بدیے، من اللہ رسول گواہی بدیے کہ محمد اللہ رسولی، محمد اللہ یک بندئی ہم و اللہ رسولی ہم۔ شمے دلانی توکا یقین بی بی مولا ذوالجلال علاوہ دگہ معبود نی۔ شمے دلانی توکا یقین بی بی مولا ذوالجلال علاوہ دگہ مقصود نیست۔ یقین دارم در این عالم که لا معبود الا هو، ولا موجود فی الکونین ولا مقصود الا هو۔ چو تیغ لا بدست آری، بیا تنہا چہ غم داری۔ مجو وز غیر حق یاری کہ لا فتاح الا هو۔ معبود برحق مولا ذوالجلال، مقصود برحق مولا ذوالجلال، موجود کونین مولا ذوالجلال۔ و ترا یقین بی بی محمد اللہ بندئی و تنہا بندئی ہم نہ، اللہ آخری رسول۔ ابدے اے درانانی پشتا حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ را جستی کو، ابدا تو منا دعوت دیگا ئے ایمان و مسلمانی، منا بگو تو وا بلائیں سردار یہ چکے، تو وتی پتے حالاں بدے، بری تئی پتا ای گپ و ہبر زرتگاں یا اناں، تئی پتا ایمان آورتا یا اناں۔ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ درائیں، منی پتا ایمان نیارتگ و مسلمان نبوتگ و وفات کتا۔ حالانکہ منی دل ءِ واہشت و تمنا ہمیشہ کہ منی پت ایمان بیاری و مسلمان بی بی۔ یک زمانہ یا تک کہ ما ہم پت ءِ مذہب ءِ سرا بوتگوں، پت ءِ ہبرانی سرا بوتگوں، بلے مولا ذوالجلال ءَ مہربانی و کرم فرمائی تو منا چری سلیں مذہبا چی درکو، پاکیزہیں، مطہریں، طیبہیں ایمان نصیب کو، بابرکتیں زندگی مسلمانی نصیب کو۔ ابدا گو تو اچھا کدی مسلمان بوتگے؟ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ درائینت، منا لہتیں روچے و لہتیں وہدیں کہ من مسلمان بوتگوں۔ حضرت ابدا درائینت کہ تو کجا مسلمان بوتگے؟ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ درائینت کہ من نجاشی کرا مسلمان بوتگوں، بادشاہ۔ ابد حیران بو، گوشتی، نجاشی ہم مسلمانی یا نا؟ گوشتی، ہاو، نجاشی بھی مسلمانی، نجاشی بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بابرکتی دین و مذہب سرا ایمان آرتا۔ وہ حیران بو، اے بلائیں عیسائی بادشاہ مسلمان بوتا؟ شی، ہاو، ایمان آرتا شی۔ چونکہ مسلمان کہ بو گڑا ایشی رعیت چے گوشگا؟ رعیت مسلمان بوتا، چے گوشگا؟ آ بھی مسلمان۔ لہتے مسلمان نہ بوتا، بلے گیشتر مسلمان۔ اچھا، ایشی ملک کے بڑا بلائیں عیسائی عالم پادری آ چے گوشگا؟ آ بھی مسلمان۔ اچھا، ہاں بھی اتباع کتا، ہاں بھی اتباع کتا۔ گپ سمجھا اتکا ایشاں؟ چچو روچا گنوکو بے، بس نو گنوکی۔ فرمبرداری مزاجا بنائیں نو۔ خیر، شی نجاشی مسلمان بوتا؟ شی ہاں۔ شی تو گپی گوشی۔ دروگ یک سکے سلیں عادت بلے۔ دروگ یک بلائیں سلیں عادتے۔ دروگ یک رسوا کنوکیں عادتے۔ ہر کسی توکا گندے دروگ مان بو، آ رسوا بی۔ سیدھیں گپا بجن۔ معلوم بو کہ آدگہ گوستگیں مذہبانی توکا ہم دروگ برا بوت۔ جواب عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ درائیں، تو چے گوشگا ئے؟ مئے مذہبا بھی دروگ حرام ایں و دروگ واقعی رسوا کنوکیں و خبیثیں عادتے۔ مئے مذہبا بھی حرام، جائز نہیں دروگ بندگ۔ دروگ بندگ حرام ایں۔ و ہر کسی توکا دروگ عادت آتک، آئی اصلاح بہ نبی، آئی کمی ہچبر در نیا۔ دروگ یک انچیں خبیثیں عادتے، یک دروگے ہزار دروگ پیدا کنائینی۔ تو یک دروگے پشتا تا 100 دروگ بندگا مجبور ئے۔ مثال پر یک مردمے ترا جست بکن، زی تو کجا بوتے؟ تو شما کراچی بوتو، ادا نہ بوتو، کراچی بوتو۔ تو ہمیدا بوتگ، بلے آئی کارا نہ کتا، تو شما ادا نہ بوتو، ما کراچی بوتو، ما زی اتکگ۔ یک دروگے وہی بو۔ اما نہ بو تو کدی شتے، ہفتگی بی، دگہ دروگے۔ تو کجا ہوٹلا داشتا، و سیادے لوگا داشتا، ما ہوٹلا داشتا، دگہ دروگے۔ تو چیا شتگے؟ بیماری سلسلہ شتگوں، دگہ دروگے۔ کے تئی ہمراہ بوتا؟ پلانی مئے ہمراہ بوتا، دگہ دروگے۔ بچار، یک دروگے کہ گندے بست، دروگانی انبارے بیتی سر۔ یک دروگے ترا ہزار دروگا مجبور کن، یک بہانہ ترا 100 دروگا مجبور کن۔ و دروگیں خبیثیں عادت ہر کجا مردمے انسان توکا کہ اتک، آئی عادت حرابی بہ در نیا۔ آئی عادت، آدگہ ہرچی کمزوریں عادتے آئی توکا مانے، آ بہ در نیا۔ و چمیشا دروگاں چونکہ اسلام و دین توکا مبغوضی انت، چو آدگہ شریعتاں توکا ہم مبغوض بوت۔ بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائینت، آیت المنافق ثلاث، سے نشانی انچی است، سے کار انچی است، منافق علاوہ دگری کت نہ کن۔ کسی کنتی گڑا بزاں منافقی، دو تل و دو پوستی، راستی مسلمانی نہیں۔ اذا حدث کذب، گپ جن دروگ بندی۔ و اذا وعد اخلف، وعدہ کا خلاف کن، وعدہ خلافی کن۔ زبانی نہیں، آوڑا گوشی، آوڑا نہ کن۔ و اذا اؤتمن خان، امانت گندے چہ کرا ایکو گڑا بزاں وارتگی۔ امانت نداری، امانت خیانت کن۔ تو اول نمبر منافق نشانی، ہر وقتی گپ جن دروگ بندی، دروگ بندگ، اے منافقانی نشانی۔ دو تل و دو پوستی مردمانی نشانی۔ پکائیں و راستی مردم دروگ ہچبر نہ بندی۔ و خاص کر کہ مسلمانی بہ بی، ایمانداری بہ بی، پارائی واسطہ بے انتہا برائیں کہ دروگ ہما چیزیں دنیا توکا کہ یہ غیر مذہب ہم برا سمجھن۔ گونڈوانی دنیا توکا ہم برائیں چیزی۔ اس کو لیب چو شروع بی گونڈو گوشن، کلو، کلے بن بلے ٹیلوں گے، کل قسم کن۔ اس کو ہر سوچ مردمانی فکر ہمیش انت، دروگ یک خرابی چیزے۔ چہ جائے کہ پاکیزیں شریعت کہ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ درائیں کہ یہ واقعی حرامیں چیزی، مئے مذہب و دین ہم اشارہ حلال نہ کتا، حرام ہے، دروگ مبند۔ گپ ہما وڑ بوتا، ہما وڑ پیش۔ اور ہر اشکتگیں گپا بھی مردم مجن، تو چی سہی دروگی راستے۔ ہر میسج ترا یک قدم بس ہمیشہ دیما شیئر کنے، تو ندانے دروگی راستے، چی تحقیقی، چی ثبوتی تی کرے راستے ہبرے۔ و بلکہ دروگی، و پہ دروگا تو دیما شنگ کنگا ہے۔ حدیث پاک کہ مستریں دروگ بند ہما ایں، تئی دروگ بند بوگ واسطہ اے گپ بس نہیں کہ ہر اشکتگیں گپا بجنے۔ ہرچی اشکوں بس جان، ہرچی اشکوں بس جان۔ اے نچاری دروگے، راستی، صحیح ہبرے، غلطی ہبرے۔ تو اے واسطہ دروگا چی مردم وتارا بہ پہریزی۔ گوشی گڑا اے قیصر روم معلوم ہے کہ نجاشی مسلمان؟ آؤ، گوشی معلوم ہے، شارزاں۔ اچھا، او۔ قیصر روم آ زمانے سپر پاور۔ آ سرپدی مسلمان بوت، گوشی آؤ سرپدی۔ گوشی گڑا چی گوشتی؟ اچ تو چی گوشی؟ گوشی آ چونی صحیح؟ گوشی بلے۔ ساریا قیصر روما نجاشی را خراج گپتا۔ مرچی نگرگا انت۔ نجاشی نوں ندیگا، گوشی ما مسلمان ندینی۔ آنائی ندینی۔ صاف صاف گوشتی ندینی۔ گوشی یک روچے قیصر روم براتا سک جذباتا بوتا۔ جذباتی بوتا، گوشتگی اے تئی غلامے، ترا نداں تو ہچی نہ گوشے۔ گوشی بل لے۔ مسلمان بوتا بل لے۔ قیصر روما گوشت۔ مسلمان بوتا بل۔ پسندیدہ دین، عمدہ بہترین مذہبی دین۔ زرتگی پرواہ نہیں، شر کتا زرتگی۔ باقی منی چیزی مجبوری استاں، دیگہ ما ہم زرتگا۔ منی مجبوری اشی، منی بادشاہت رو، سلطنت خطرہ توکا بی، حالات خراب باں۔ تے ما ہم مسلمان بوتو تو۔ شر مذہبی۔ گوشی گڑا شمے پیغمبر شمر چی حکم داں؟ شمے دین شمر چی حکم داں؟ گوشی بلے۔ مئے پیغمبر مارا حکم داں کہ اللہ ءِ حکماں بزورے، اللہ ءِ فرمانبرداری بکنے، نافرمانی مکنے۔ مردماں گوں شر ببے، صلح رحمی بکنے، مردمانی گوں شری رویہ بکنے، کسا ایذا و تکلیف مدیے، مردمانی گوں نرمی بکنے، آہانی خیالداری بکنے۔ ظلم و تعدی و ظلم و جورا چہ وتارا بہ پہریزے۔ زنا و شرابا چہ ہم مارا داری کیش مکن۔ اے شر چیز نہیں۔ ہر منع کنگا ایش۔ شی اگاں اے اسلام بیاری مسلمان بی بی، گڑا شی مسلمان بی بی یا چونکہ بادشاہ بوتگ و انگا بادشاہ ہیں۔ ایشی وتی بادشاہت سرا کن، شی تو بادشاہ بوتگے، اے قوم ءِ انگا بادشاہ ہے، سردار بوتگے، انگا سردار ہے، دے واجہ بوتگے، انگا واجہ ہے۔ باقی تو اے کار بکے، ہرچی اغنیا و سیرے مردم است، ایشانی مالانی زکات ہم بگر، ہما مردم کہ غریب و مسکین و فقیر آہاں بدے۔ کہ اچھا، یا مال زکات، شی مال زکات تفصیلات درسی گوشتن۔ انچو سور ببا، انچو سور دیگی، انچو نگرہ ببا، انچو نگرہ دیگی، انچو دولت ببا، انچو دیگی، انچو پس و گوک ببا۔ ایشاں زکات پتر انچو دیگی، درسی تفصیلاتی گوشتن۔ جواب درائینتی کہ سکیں بہترین دین و مذہبے، بہترین اخلاق و عادات اتاں کہ تو منی دیما پیش کتاں۔ منی دلی تمنا انت کہ منی برات گندے بہ منی، ما دوئیں مسلمان بباں، ایمان بیار۔ فرمائنا، عبدہ حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ زو ہمراہ کو، برتی وتی برات کرا ملاقاتی فرمائیں۔ اور مستریں برات کو ملاقات کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم قاصدی کو، خطارا بہ مہر داتی پیش کو، اے خطارا ونت و سمجھت، اسلام و دین خوبیانا شریں انصاف نگاہ چارت۔ ایشا چی بعد دو روچا فکر و خور و خوضی کو، ایشا چی بعد باقاعدہ دوئیں براتاں وتی ایمان و مسلمانی اعلان کو۔ ما بھئی مرچا چی بعد مسلمان۔ دین و مذہب پاکیزہ ہمیشیں۔ ما مفت خدا وترا ادا اودا ترینتا، دنیا توکا، دنیا دارانی توکا مبتلا کتا۔ اصل مذہب ہمیشیں و اصل دین ہمیشیں کہ ہمیشی مارا پیروکاری۔ رحمت اللہ علیہ مطابقا واجہ فرمائنی کہ جلندی جند ہم مسلمان بو، ایشانی پت ہم پیر سک کماشا، سک کماش بوگے وجہ چی بادشاہ چکانی حوالہ کتا کہ انتظام شما بچلائینے۔ آ ہم ایمان آورت و دین و اسلام خوبیاں چی متاثر بو، ایمان آورت و مسلمان۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی ما شمار چی گوشت و گوش داشت، ما شمارا۔